افنان زهرة. عايد عايد راني. علي بنا علي بنا علي بنا. اتيتي اتيتي. السلام عليكم. عايد زهرة السلام عليكم. افنان راني. بنا ویٹیا بنا بنا ساکت ویٹیا چاچی تھی بنا بنا جی شیوں وٹھے تھی اللہ اللہ بابا اچھی آئے تو اچھی Alia, Alia. Ayet. Gadi gadi ke gadi. Ayet. Afnan. Afnan Zara. Oh ya. Afnan. Nati lete ho lete di na. چاہ بھائی گاڑی بھائی گاڑی گاڑی بھائی گاڑی انہیں گوڑے تو زور آ ان جو ہلی ہلی کلیپنگ کرو کلیپنگ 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 کرو واو تاری تاری گلن واری تاری تاری گلن واری آیا تجھے دادا بجی بمبڑی ڈاری کاتے جیا آیا تو اتھا رہنے مکے افنان دارا تجھے افنان رہنے چاچے تو ابو اللہ آئے لالا پڑھو لائلا رسول ادا ادا سر کرے ادا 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 مکھن ملائی اے سونو رانو افنان زہرا مجھے آیت زہرا چاہ چیتی ون بابا دے بچ ون تو بھی بابا دے Good morning, you guys. میری افنان زہرا آیت رانی دادا کی گود میں ویڈیو کو لائک کریں آیت زہرا کی ہاں
जरा की वीडियो को लाइक करें, शेयर करें, सब्सक्राइब करें। आय जरा आयत आय करो क्लैपिंग क्लैपिंग थैंक यू यू आर